عشان أنت مبسوط إن أبوي مات الله يرحمه، بس عشان تروح إسبانيا؟ ولا مبسوط بالكم ريال اللي أعطاك إياها خالد؟ بس أنا ما أدري وش بتسوي إذا خلصت الفلوس اللي معك. تقعد تشحذ بشوارع إسبانيا؟ لا، الفلوس اللي أعطاني إياها خالد أتوقع إنها تكفيني وزود. بس أنت وش اللي مزعلك؟ اللي مضايقني إنك قاعد تتصرف بغباء، وخايفة إنك تدمر مستقبلك. تدمر مستقبلي؟ حتى لو تدمر مستقبلي راح أرجع وأبنيه من جديد. بس أنت شو راح تسوين باللي سويتيه؟ على الأقل أنا ما أذيت أحد، ضميري مرتاح وما نكرت المعروف، والحمد لله رب العالمين سويت اللي علي وأكثر. شوفي، أنت ما أذيتي أحد صح، بس أذيتي نفسك. شوفي رهف، إذا تتوقعين إنه إذا أنا رحت إسبانيا تبي تعيشين حياة وردية ورومانسية مع يوسف، تراك غلطانة. أول واحد راح يرفض خالد. أنا ما همني موضوع يوسف. مشعل أنت أخوي الصغير، وأخاف عليك وأبغى مصلحتك. بس وش رأيك تقعد ما تسافر وما أتزوج لا يوسف ولا غيره؟ لا، إذا أنت دمرتي حياتك ومستقبلك عشان واحد مثله، أنا ماني مستعد. أنا قدامي طموحات وأحلام ومستقبل جاي، ماني مستعد أتركه عشان واحد مثل يوسف. يوسف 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 مين اللي بقى أحط له اعتبار؟ مجرد خادم. خادم. ليش كل اللي أحبهم يروحون عني؟ مثل العقد إذا انفرط، أمي وأبوي ويوسف والحين مشعل، وأنا متأكدة بيجي اليوم اللي يتركني فيه خالد بس لأني ما رضيت أتزوج تركي. معقولة؟ كأن الحب قاعد يعاقبني لأني حبيت. طال السفر والمنتظر مل صبره، والشوق يا محبوب في ناظري شاهب. رد النظر خليت بالكف جمرة، سعيرها في داخل القلب شباب. عز الخبر والمهتوي ضاق صدره، يا من يرد العلم عن هاك الأحباب. طيفه عبر، طيفه عبر، مرسل مع الطيف عذره. هو خاطره من لوعتي ما بعد طاب، هو ما ذكر أن الجفا فيه كسره. للخافق اللي من هوى صاحبه ذاب، يا ما سهر طرفي على حبس عبره. أردها والوجد للدمع جذاب، دمع حدر جاله على المنع جسره. عظيم وجدي للدمع شرع الباب، يوم وشهر عزاه عزاه والعمر مرة. والناس واجد لكن الولف غلاب. يوسف، ليش للحين ما رجعت ولا أرسلت لي؟ معقولة تكون نسيتني؟ بعد كل اللي كان بيننا معقولة؟ لا، أنا قلبي يقول لي إنك باقي تتذكرني وتحن لي مثلي بالضبط. إي أكيد في ظرف منعك عني وأنت بتجي، أنا متأكدة، بس ما أدري متى.